ابرار جا پيء، ڇا ٿو سوچين؟ ڪلثوم، ابرار پٽ ۽ نونهن کان سواء گهر ڪيڏو خالي خالي ٿو لڳي. ها عابد، ابرار ۽ ڪرن کان سوا هي ڄڻ گهر کائڻ ٿو اچي. ابرار پٽ ته وڃي ويهي رهيو، خبر ناهي رات ايندو الائي نه. ڪلثوم، ابرار رات ضرور ايندو. ابرار کي به اتي آرام ڪونه ايندو هوندو، پر ڇا ڪري، ڪنوار جي دل به ته رکڻي آهي نه. ائين ته آهي ابرار جا پيء. ابرار جي ماء، هاڻي ته بس الله کان هڪڙي ئي دعا گهرندو آهيان ته ابرار کي الله سائين ٻچڙو ڏي ته ان کي اکين سان ڏسي وڃان، پوء ڀلي زندگي کٽي ته کٽي وڃي. الله ڪندو ته ابرار کي ٻچو ٿي پوندو. تون ته اهڙيون ڳالهيون نه ڪندو ڪر عابد. توکان سوا منهنجو ٻيو ڪير آهي؟ منهنجو پٽ ابرار آهي نه ڪلثوم، تون پريشان ڇو ٿي ٿئين؟ ابرار ته پٽ آهي، تون ته منهنجو سرتاج آهين عابد. خدا ڪري تنهنجو ڇانورو هميشه منهنجي مٿان رهي. ڪلثوم، مرڻو ته هر ڪنهن کي هڪ نه هڪ ڏينهن آهي. سڄي عمر ته ڪوئي ڪنهن سان گڏ نه هوندو نه. اڄ ڀلا تون اهڙيون ڳالهيون ڇو ٿو ڪرين ابرار جا پيء؟ مون کي روئاريندين ڇا؟ توکي منهنجي به عمر لڳي. عابد، الله مون کي تنهنجو ڏک نه ڏيکاري. ڪلثوم، اڄ ته مون کي جواني ياد ڏيارائي ڇڏي. جوانيء ۾ به تون مون کان سواء هڪ پل به رهي ڪو نه سگهندي هئين. ياد اٿئي، منهنجو گهر دير سان اچڻ تي تون ڪيڏو روئي پوندي هئين. هاڻي وهيء واريون ڳالهيون ياد نه ڏياراء عابد. وهي ته وهي هوندي آهي نه. ها ڪلثوم، جوانيء ۾ ڪيل قرب جون ڪچهريون اڄ به ياد آهن. اهي گهڙيون وسرڻ جهڙيون ٿوري ئي آهن عابد. جيڪي زندگيء جي سفر سان گڏ هليون آهن، انهن کي وساري نه ٿو سگهجي. ڪلثوم، اڄوڪي اڪيلائيء اها پهرين گهڙي واري ملاقات ياد ڏيارائي ڇڏي آهي ۽ جڏهن تون ڪنوار ٿي سيج تي ويٺي هئين ۽ منهنجي ويجهي اچڻ تي ڊڄي وئي هئين. ياد اٿئي اها پهرين رات ۽ سهيلين جي کشٽ؟ توکان وسري ويو آهي اهو وقت جڏهن تون موڙ ٻڌي سيج تي ويٺو هئين. مان اهو وقت ناهي وساريو عابد، مان اهو وقت ناهي وساريو. مون کي ته اڄ به ياد آهي. ته پوء مون به ناهي وساريو. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.